کھڑی۔ مولا اوندی محنت قبول فرما۔ اوندا پتر کوئی نہیں، سائݨ دے 11 امام ٻچڑیں دا صدقہ، مالک اونکوں پتر عطا۔ آئندہ سال اگر میں زندہ ریہم تئیں مجلس تک بتول اونکوں پتر ݙے۔ اللہ تساں مومناں کوں سلامت رکھے۔ مولا تہاݙی عزت دی حفاظت کراوے۔ یار ناراض نہ تھی، تباہ تھی۔ شاباش۔ مولا وارث ظہور تعجیل فرما۔ ساکوں مولا دے قدمیں درجہ شہادت نصیب فرما۔ ہݨ کیا ٹائم ہے چھوہرا؟ 4 وڄ کے 20 منٹ۔ کوئی ایندے اچ لائٹ دا انتظام ہے؟ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اڄ اوں بی بی the مجلس ہے جیڑھی امام الانبیاء دی وراثت دی اکلوتی وارث ہے۔ جیڑھی ناصر انبیاء علی دی زوجہ محترمہ ہے۔ جو 11 اماماں دی اکلوتی ماء ہے، جیندے در تے محمد جیسا پیو اجازت منگدے، اے او دھی ہے۔ فضائل۔ میں ہاں دور دا وسدا۔ جام پور تیݙا گھر ہے اتھائیں۔ ٹائم کھڑے ڈھیر سارا، ٻہہ کے سݨی۔ اے پچھلے جو دھپاں ودے ڳلیندے ہو، تیکوں کیہ توݨی لبھسی؟ سائݨ تے نگاہ رکھ، تیکوں علم تھیسی، محمد کون ہے، علی کون ہے۔ اگر توں ٻہہ سڳدے، میکوں شوق ہے، میں ونڄݨے، میں مسافر ہاں۔ میں ٹک کے پڑھݨ آیاں۔ چونکہ ممکنات دا اے سب توں بڑا موضوع ہے۔ اڄ فضائل بتول دا، مصائب بتول دا، جیندا واسطہ اللہ دے دربار اچ رد نہ ہووے، قرآن دی زبان اچ اونکوں بتول آہدن۔ میں جام پور پیا پڑھدا۔ میں جام پور اڄ دا پڑھݨ آلا نہیں۔ میں 35 سال توں پڑھݨ آلا، 38 سال۔ وت بڑی بریک لڳ ڳئی، ہک مجلس پہلے پڑھ ڳیا، ہک اے۔ اے مجلس کائنات دی اتھائیں ہے ہک ݙینہہ۔ ایران اچ ہی حشر ہے، عراق اچ ہی حشر ہے۔ اتھاں 10 ݙینہہ تھیندن۔ تاں ٻہہ کے سݨیں تاں میں تیکوں ٹک کے سݨاواں۔ اگر تیݙی بھڄ کڈ اے تاں نیاز میکوں پہلے ݙے ݙتی ہے۔ اللہ اونکوں ٻہوں ݙیوے۔ جیندا واسطہ اللہ دے دربار اچ رد نہ ہووے، میکوں اوندی وحدانیت دی قسم ہے، اونکوں مشیت اچ بتول آہدن۔ ٻئے واسطے ٹل سڳدن، اللہ کوں ایݙا حیا ہے حسنین دی ماء دا، ایندے وسیلے نال دعا منگے تاں اللہ رد نی کریندا۔ یعنی ہک چادر 1.25 لکھ نبی دے امتاں دے گناہ دے بدل رحمت بݨ کے چھا جائے، اونکوں مشیت اچ بتول آہدن۔ محمد جیندا نہ زمین تے کہیں توں پردے نہ عرش تے، جیندے در تے اجازت منگے پیو دی حیثیت اچ، اونکوں بتول آہدن۔ تھکے تاں نہیں ٻیٹھے؟ تہاکوں کوئی پتہ نہیں جیلے قیامت دے ݙینہہ جناب حسن توں ولی الامر تک جیندے خیمے دے در تے پہرے دار آ کھڑے، اوں ویلے حوا کوں پتہ لڳسی کوئی ماء ای خیمے ٻیٹھی۔ کیا تیݙے مزاج ہن؟ میں بلندی تے ونڄاں توں میݙا ساتھ ݙیسیں؟ ڳالھ ہے کھری جام پور۔ بابا توں ایکوں ٹھیک کر گھن، پتلون آلا۔ او بشرٹ پتلون آلا، سٹ ڈاؤن۔ ول نہ اٹھیں۔ ساݙیاں مجلساں مومناں کیتے ہوندن، تیݙی تجارت کیتے نہیں۔ توں ٹیپ کر، میݙی منت سمجھ۔ تیکوں اے مضمون کائنا لبھسن۔ اللہ دے انما علما کلمہ حصر ہے، کوئی پتہ لڳدے ہی وی سی آر لائی کھڑن۔ حصر او کلمہ ہوندے جو جتھاں اللہ دا آخری فرمان ہووے، اوندے اتوں ٻیا آرڈر ہووے نہ۔ شاباش۔ انما یرید اللہ، بس جو کجھ ہے ایہو ہے، نہیں سوائے اس کے۔ واہ، کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ انما، نہیں سوائے اس کے، مشکل معنی، بس جو کجھ ہے ایہو ہے۔ نہ ودھ ہے نہ گھٹ ہے، یرید اللہ، میں اللہ دا پکا ارادے، عنکم الرجس اہل البیت، اے اہل بیت نبوت، نجاست تہاݙے قریب نہ آوے۔ اے عام مضمون نہیں۔ ذرا اہلیت بݨا۔ میں پڑھاں۔ اے ڳانڈھے نہیں ڳنڈھے ہوئے۔ کہیں توں میں پکائی نہیں ٻدھا۔ او زیدی صاحب، اے بندے جنہیں دے جملے میں پکینداں، او جنت پہنچ ڳئے۔ ہݨ کون ہے جیندی ڳالھ میں پکاوݨی ہے؟ ہݨ تاں میݙے ڳالھیں پکیندن، پکیج نمہیں آنجا۔ آ میں تیکوں مجلس سݨاواں، انما یرید اللہ، بس میݙا اٹل ارادہ ہے، نہ ودھ ہے نہ گھٹ ہے۔ عنکم الرجس اہل البیت، نجاست تہاݙے نیڑے نہ آوے۔ رکھے تاں نہیں ٻیٹھے۔ ویطہرکم تطہیرا، میں تہاکوں ایݙا طاہر خلق کیتے جتنا میݙے امکان قدرت اچ ہائی۔ شاباش، کوئی ٻیٹھے ہو؟ کوئی ٻیٹھے روح والا مجلس؟ انہاں کوں میں اپݨا معیار کیوں گھٹاواں اور بتول دے مضمون اچ میں معیار گھٹاواں؟ ہک دا قرآن اچ قصہ میں پیا پڑھداں، تریں دا توں چا سݨا۔ ہک پیو دیاں دھیاں نے، ہک دے ناں ثقلین الاٹ ہے، ٻنہیں دا مرلہ کوئے نہیں۔ تیکوں یقین ہے ماء حلال دا کھیر پلائے، اچا نعرہ مار علی دے نام دا۔ اے توں علی کر۔ علی، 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 علی۔ یا ول لنڈا نعرہ مارا کر۔ توجہ ہے؟ توجہ ہے؟ ویطہرکم تطہیرا، میں تہاکوں ایسا طاہر خلق کیتے جو میری حیثیت ہائی۔ بتول امکانی طہارت دا شاہکار ہے اللہ دا۔ اے اوں ماء دی دھی ہے جیندا کھربیں دا مال اسلام تے لڳے۔ اگر انصاف نال قلم چاویں تاں اسلام کیڑھی شے دا ناں ہے؟ بتول دی ماء دا مال، علی دی تلوار تے محمد دی تبلیغ کٹھی چا کرے تے اوندا دین اسلام بݨدے۔ اگر تیݙا کتھائیں 2، 2.5 روپے لڳن تاں اڄ چا من اوہو بندہ ݙکھا۔ میݙے پیر اچوں۔ شاباش، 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 توں صرف میݙی مجلس سݨ۔ اور اڄ سمجھ جو اے مخصوصی میں جام پور پڑھنی۔ اگر رائی دے داݨے دے برابر تیں سستی کیتی، میکوں دارے توڑی تکلیف تھی۔ خوشامد نمھی کرویندا، انصاف کر۔ توجہ ہے؟ جیندی ہک چادر 1.25 لکھ انبیاء دے امتاں دے گناہ دے بدل رحمت بݨ کے چھا جائے، اونکوں بتول آ۔ جیندا واسطہ دعا اچ اللہ دے دربار اچ رد نہ تھیوے، او بتول۔ محمد جیݙے پیو دی حیثیت تے جیندے در تے کھڑ کے آکھے، ٻچڑا میں لڳا آواں، اونکوں بتول آہدے۔ شاباش۔ کیا معنی بتول دے معنی پیا کرینداں؟ جیندے متھے دے پسینے دا ہک قطرہ سمندر اچ لڳا ونڄے تاں کوثر بݨ ویندے۔ اڄ دل تھیا کھڑے تہاکوں کجھ سݨاؤں۔ بھڄ نہ ونڄیں ݙینہہ لہندا ݙیکھ کے، حیا کر۔ ݙکھڑیل نہ بݨیں، سئیݨ دی مخصوصی ہے، ٻہہ کے۔ میں تاں 20 منٹ پڑھ کے لہہ ونڄ سڳداں۔ میں چاہنداں میکوں بانی جو سݙے، میں مکمل مجلس کراں۔ ہاں بھئی، سکون اچ ٻیٹھے ہو؟ مضمون سمجھ پیا آندے؟ رجب دی 27، 6 ہجری۔ توجہ ہے۔ لفظ بتول دی تشریح کر رہیا ہاں۔ توجہ رکھݨا، ذرا دید رکھݨا، ایکوں مشکل نہ کراں، کجھ آسان کراں، جو کہیں سݨݨ آلے کوں تکلیف نہ تھیوے۔ رجب دی 27، 6 ہجری، سورۃ دہر دا نبی تے نزول ہے۔ سورۃ دہر دے آیات مقدسات لے کے دھی دے در تے آئے، سلام ولائے محمد۔ السلام علیک یا اہل بیت النبوۃ و موضع الرسالۃ و مختلف الملائکۃ و مہبط الوحی والتنزیل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معنی کیا ہن؟ اے اہل بیت نبوت، اے رسالت دا خزانہ خاندان، اے ملائکہ توں امور داری انجام ݙیواوݨ والا گھر، اے شریعت طریقت حقیقت دا ڳڑھ جھڳا، اے قرآن دے اترݨ دا اماج ماں گھرانہ، اجازت ہے میں محمد اندر لڳاواں؟ شاباش۔ بانی میݙا کݙوں ٻیٹھے؟ سامݨے ٻیٹھے نا بیٹا، دل نال پڑھدے۔ رات تھی ویسی، تھی ونڄے، میں جیلے ہوسی گھر پہنچساں۔ مجلس تاں پوری پڑھاں، سائݨ دی مخصوصی ہے۔ اڄ اٹھی کے ونڄݨ آلا، میں اوکوں پیو دا تاں نہیں سمجھیندا۔ جیڑھا سائݨ دی مخصوصی چھوڑ ونڄے، او ای انسان ہے۔ میں لعنت نہ کراں۔ ہاں؟ ثواب شیعہ تے سائݨ دی مخصوصی چھوڑ ونڄے، ہے نہیں۔ سݙواوے شیعہ تے یا علی دا نعرہ نہ مارے، او نہ بکواس کر، علی تیݙے اتے لعنت کریندے۔ میں اپݨے موضوع تے رہاں۔ جڑی ہوئی چادر سنبھالی، در کھول کے آہدے، بابا جان، میں تیݙا نسبی رشتہ ہاں، میں دھی ہاں، کہیں پیو کوں دھی تے پردہ نہیں۔ میݙے در تے اجازت منگݨ دی وجہ کوئی کیا ہے؟ توں امام الانبیاء ہے۔ فرمیندن، بتول بناوٹ نہیں، اڄ جیڑھے ویلے آیا، میکوں مطلق العنان حاکم دا حکم ہوئے، اجازت منگ، ملی تاں جا، نہیں تاں انتظار۔ شاباش۔ بالکل بلند تھی کے سݨ۔ ذہن بلند کر۔ عام مجلس میں کائنا پڑھساں۔ میں اونویں پڑھساں جو اڄ دا موضوع ہے۔ میں اپݨا ذمہ وار ہاں، تیݙا نہیں۔ مومن ہی ہوویں تے نہ سمجھیں، اے قرآن اچ ہی کائنی لکھیا۔ محمد اندر آئے، دھی پیریں دو جھکی، ٻچڑی دے ہتھ پکڑ کے چہرہ انور تے مسح کیتے۔ زلف دی تار تار اچوں ریحان جنت دی خوشبو گھدی۔ انی اعید فی بدنی ضعفا یا بنتاہ۔ میݙا ٻچڑا اڄ میݙے بدن اچ تھکان ہے۔ میݙا گھر پناہ گاہ بے کساں ہے۔ دل کر ڳئے دھی دے گھر آرام کراں۔ حجرہ آفرین اچ بتول پلنگ دراز کیتا۔ محمد تکیے تے سر رکھیا، چادر یمانی اوڑھ ݙتی۔ محمد تے جبریل نازل ہو ڳیا۔ بتول علی دے گھر دے کماں اچ مشغول ہو ڳیا۔ تھوڑی دیر گزری، نور دیدہ اہل عقول، جانشین برحق رسول مقبول، سبط رسول فرزند بتول، شہنشاہ زمین و زمن، کائنات دے حسن تے امیری دا مرکز، زہرا دا وݙا چن حسن امی دے ویڑھے آیا۔ انی اشم رائحۃ جدی رسول اللہ یا اماہ۔ اماں جان، میکوں نانے دی جنت آلی خوشبو آندی پئی ہے۔ بی بی آہدے، میݙا ٻچڑا حجرے اچ آرام کر رہے۔ حجرے دے بوہے تے حسن آئے، السلام علیک یا جداہ۔ نانا جان میݙا سلام۔ محمد دا جواب سݨ، آہدے، علیک السلام یا قرۃ عینی و ثمرۃ فؤادی۔ میݙی اکھیں دی ٹھنڈک تے میݙے دل دا میوہ چین ٻچڑا۔ میݙا ای سلام ہووی، اتأذن لی تحت الکساء یا جداہ۔ نانا سئیں، چادر تلے آ سڳداں؟ نعم یا بنی، آ میݙا ٻچڑا۔ پہلو راست اچ سبط اکبر کوں سمایا۔ حال سݨاؤ بھئی، راضی ٻیٹھے ہو ٻچڑے جی؟ ہاں بھئی، تھوڑی دیر گزری، ہݨ من ذہن اچا کر، میں تیݙا مہمان ہی ہاں، سید ہی ہاں، اور لفظ ایسے ذرا اپݨے دماغ کوں اتے گھن ونڄ۔ تھوڑی دیر گزری، عشق دا کردگار، ہمت دا کوہ گراں، صبر و سکون دا پروردگار، گناہگاراں دی کج تے لڄ، عفو و تقصیر بھرے لوکاں کیتے آب کثیر، دو جڳ دا پیر شبیر اماں دے ویڑھے آئے۔ آہدے، اماں، نانے دی جنت آلی خوشبو آئی ہے۔ بی بی آہدی ہے، تیݙے بھرا کوں ڳل لا کے ستا پئے۔ حجرے دے قریب حسین آئے، السلام علیک یا جداہ۔ نانا جان سلام۔ ففٹی ففٹی محمد دے جواب دا لہجہ بدلا۔ آہدے، علیک السلام یا قرۃ عینی و شافع امتی۔ مجلس پڑھݨ دا ہی حق ادا ہو ڳیا، سݨݨ دا ہی حق ادا ہو ڳیا۔ نانا جان، شافع امتی، میݙی امت دی شفاعت دا ٹھیکیدار ٻچڑا۔ نانا سئیں، چادر تلے آ سڳداں؟ آؤ بیٹا۔ پہلو چپ سبط اصغر کوں سمایا۔ ہݨ میں او بندہ ݙیہدا رہݨ ݙیکھݨا چاہنداں، جیکوں ٻولݨ دا ݙا نہ آندا ہووے، گونگا ہووے، اللہ راسی۔ تھوڑی دیر گزری، سلطان امکان، زینت دارین، عظمت حرمین، سر اللہ فی العالمین۔ جوف کعبہ دا مولود، معلم جبرائیل، کاتب وحی۔ امکان دے نظام کوں انڳل دے اشارے تے کنٹرول کرݨ والا علی بتول دے ویڑھے آئے۔ او بی بی استقبال کوں اٹھی جیندے در تے محمد کھڑ ویندا۔ إني أشم رائحة أخي وابن عمي يا بنت رسول الله، محمد دی دھی، میکوں اپݨے بھرا، اپݨے نبی دی خوشبو پئی آندی ہے۔ مستور اتنی مسکرائی جتنی شریعت اجازت ݙیندی۔ چنڳا بس سݨدا۔ بڑے اچھے۔ شاباش۔ بڑا اچھا سݨنا ہے، شاباش۔ مرحبا، جزاک اللہ۔ بی بی آہدی ہے، تیݙی جوڑی کوں ڳل لا کے ستا پئے حجرے دے در تے علی آئے، السلام علیک یا اخاہ یا رسول اللہ، میݙا بھرا، میݙا رسول، میݙا سلام ہووی۔ محمد ڈگری سݨا ݙتی، کہیں مناظرے تے کہیں دھاڑ دھاڑ تے کیا چکر بازیا، یعنی محمد ڈگری سݨا ݙتی، علیک السلام یا وصی و وزیری و خلیفتی من بعدی، میݙا وصی، میݙا وزیر، میݙا قیامت تک دا خلیفہ، میݙا ہی سلام ہو۔ شاباش۔ محمد ڈگری سݨا ݙتی ہے۔ نبیاں دے تاجدار ہووݨ دی حیثیت اچ۔ قتادہ علی تحت الکساء۔ یا اخاہ، قبلہ، میں چادر تلے آ سڳدا؟ آ یا علی۔ علی آ ڳیا، جڑی ہوئی چادر بتول سنبھالی۔ قدوم میمنت لزوم دے نال علی دے ویڑھے دی زمین کوں مزید مطہر کردے ہوئے بی بی کساء دی چادر دے قریب آئی، السلام علیک یا ابتاہ یا رسول اللہ، میݙا بابا، اللہ دا رسول، میݙا سلام ہووے۔ محمد جواب ݙتا، علیک السلام یا بنتی و بضعتی۔ میݙی دھی، میݙی نبوت دا حصہ، بضعتی۔ جب تک توں نہ آویں، بزم عصمت دی کرسی دا صدر نشین لبھدا ہی نہیں۔ بڑی مجلس سݨ رہا ہے۔ میں مجمع دی نفسیات کوں سمجھ ڳیا۔ تو بہت بڑی مجلس سݨ رہا ہے۔ تاں پہلے ہی ٻیٹھے نہ، توں ہی ٻیٹھے، بالکل توں ٹھیک ہے، چادر اچ بتول آئی۔ ہک تقریر تھئی، قال الامین جبرائیل، جبرائیل امین ٻولا، یا رب و من تحت الکساء، میݙا اللہ، مدینے لڳا ونڄ، چادر دے چارے لڑ چا کے عینی گواہ بݨ کے آ ݙس کون ہن؟ جبریل آیا، نگاہ ملکوتی نال ݙٹھا، عرش تے ول ڳیا، کون کون ہن جبریل صاحب؟ آہدے نور دے پنج نکھڑے ہوئے اجزاء، یک جان ہو ڳئن، پتہ نہیں لڳدا محمد کیڑھے، علی کیڑھے، بتول کیڑھی ہے، حسنین کیڑھے۔ بیٹا تیݙی مجلس تھی ڳئی، لیکن ہک جملہ اور پڑھدا۔ مجلس تیݙی سائیں قبول کر گھدی، مبارک ہو۔ اصل تاں ہے مصائب دا ݙینہہ، فضائل تے شان ݙسیندا کھڑاں۔ ݙینہہ تاں مصائب دے، اڄ تیݙی دعا قبول نہیں تھیندی تاں کݙاہیں نہیں تھیندی۔ اے فتوی، اگر اڄ ترائے جمادی الثانی موالی دی دعا قبول نہیں تھیندی، تاں میݙا فتوی کݙاہیں نہیں تھیندی۔ جبریل نہیں سنڄاتا، پھر اللہ دے وہم فاطمۃ۔ ہک فاطمہ ہے، وبعلها وأبوها، ہک فاطمہ دا پیو ہے، وبعلها، ہک فاطمہ دا شوہر ہے، وبنوها، ݙو فاطمہ دے ٻچڑن۔ ایں بزم دا سردار ہے محمد، تعارف پیا تھیندے بتول دے ناں نال۔ اللہ ݙسݨا ہا عصمت دا مرکزی کردار کون ہے؟ ہک دی دھی ہے، ہک دی زوجہ ہے، ݙو دی ماء ہے، نقطۂ مرکزیت تطہیر ہے، بتول طاہرہ۔ تہوں محمد آکھے، أولنا محمد۔ میں جمیٹری نال بیٹا کیا سمجھاواں؟ جمیٹری ہوندی ہے پرکار، کہیں نقطے کوں مرکز من کے پرکار کھولو، دائرہ مارو۔ دائرے دے نالوں لکیر چھکو، شرط نقطے جو آوے ایݙو ملا ݙیو۔ ٻی لکیر چھکو، شرط ایݙو ملا ݙیو۔ ٻی لکیر چھکو، شرط نقطے چوں گزرے۔ ہک چھکوئی لمبائی برابر ہے، پنج چھکوئی برابر ہن، 12 چھکوئی برابر ہن، 14 چھکوئی برابر ہن، مرکز بتول ہے۔ أولنا محمد وآخرنا محمد۔ اڄ سمجھیندا۔ وأوسطنا محمد وكلنا محمد۔ جیندی طہارت دا اللہ عرش تے قسماں چائن، اوکھی ٹری ہے دنیا توں ماء زینب دی۔ واہ۔ میں ہک لفظ آہداں، میݙے جگر اچ نہیں کھڑدا۔ جیلے آیت آئی ہے مباہلے دی، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم۔ ترے ݙیہاڑا محمد قرآن پڑھے عیسائیں دے سامݨے، عیسائیں نہیں منیا۔ بانی مجلس آ، تریجھی ݙیہاڑ اللہ آہدے نہ کر مناظرہ، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم، انہیں کوں آکھ کل میں اپݨے پتر گھن آساں، تساں اپݨے گھن آؤ۔ تیݙے سݨݨ دا صدقے، میں تیݙے کیتے لمبی مجلس اڄ پیا پڑھداں جام پور والے۔ نساءنا ونساءكم، میں اپݨے دھیاں گھن آساں، تساں اپݨے گھن آوائے۔ انفسنا وانفسکم۔ بھٹہ صاحب، اللہ آہدے میں اپݨے بھرا گھن آساں، تساں اپݨے گھن آوائے۔ ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ قرآن ہے۔ کوڑے تے چٹے میدان اچ لعنت بھیجیسوں، جھوٹا غرق تھیسی، سائیں آکھیا منیندے ہیں۔ ݙوجھی نماز۔ 5.75 سال دے حسین کوں ہاں نال لائے۔ 7 سال دے حسن کوں انڳل نال۔ 16 سال دی دھی کوں کنڈ پچھوں۔ تہاݙے سݨݨ دا صدقہ ہے۔ میں آکھے نہ چھوڑا، اڄ سائیں دی وفات دی ݙیہاڑ ہے۔ میں آکھے اڄ دا جملے نہ چھوڑا۔ اڄ دا جملے نہ چھوڑا، سال توڑی پچھتاندا رہساں۔ انفسنا و انفسکم، 26 سال دے علی کوں بتول دے پچھوں ٹورے۔ اڄ پہلی ݙیہاڑ ہے جیلے میدان مباہلہ چ ہن، 3000 پادری ممبراں تے ٻیٹھا ہا۔ 25,000 عیسائی لشکر پارا کھڑا ݙیہدا، زمین کوں زلزلہ ہے۔ 60 پادری چار دفعہ کرسی توں ڈھٹھے۔ ایندا وݙا سردار ہا ابو واقد، عیسیٰ دا نائب۔ اے جیلے چوتھی دفعہ ڈھٹھے، پچھدے محمد نال چوکھا لشکر ہے؟ او آہدے کوئی لشکر نہیں، ہک ٻال سوہݨا چائی ودے، ہک ٻیا سوہݨا ٻچہ انڳل نال ہے، ہک برقعے آلی بی بی پچھوں ہے۔ ہک 24 سوا سال دا جوان اوندے پچھوں ہے۔ کیوں پچھوں لائے اڄ علی، محمد علی کوں؟ جتھ محمد دا پیر آندے، بتول دا آندے۔ جیلے بتول دا پیر آندے، اتھ علی دا پیر آندے۔ محمد دی غیرت برداشت نہیں کیتی۔ میݙی دھی دے پیریں دے نشان تے کہیں دی دید پووے۔ قسمت زینب دی۔ مرحبا سݨݨ آلا۔ اے ماں اے قسمت دھی دی۔ چار دفعہ کتے دے پتر آکھے، زینب ایہا ہے۔ ہائے، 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 ہائے۔ اگر میں پڑھاں ٻچڑا کاغذ چائی ٻیٹھے، کوئی نہیں پڑھݨ ݙیندا۔ کوئی نہیں پڑھݨ ݙیندا، جیوݨ نہیں ݙیندے۔ اگر بتول پڑھݨ ݙیوے نا تے ڄام پور بھا نہ ٻلے ہا، نہ ٻلے ہا، مجبور آں ٻانہیاں۔ میں دھی دے پردے قربان کر ݙیواں۔ اے آہدے زمین کیوں ہلدی ہے؟ او آہدے جیلے برقعے آلی بی بی پیر چا کے زمین تے رکھدی ہے، زمین ہل ویندی ہے۔ رڄ روندے پادریں دا سودا۔ قبلہ صاحب، رڄ روندے۔ رڄ روندے۔ اپݨی قوم کوں آہدے توبہ کرو۔ محمد جو آکھے من گھنو، ورنہ نسل برباد ہیوے۔ اے آہدن روندا کیوں ہے؟ آہدے اسمان زمین دے فوجاں گھن آوے ہا، ایہا دھی نہ آنے ہا۔ ہائے، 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 ہائے۔ اللہ واسے ٻہہ جا۔ اللہ واسے اتھائیں ٻہہ تھی۔ مصائب پیا پڑھدا۔ زمین اسمان دا فوجاں گھن آوے ہا۔ مجلس آ ڳئی آسمان تے۔ ہݨ اجازت ہے ٻانہی پڑھوں۔ ایہا دھی نہ آنے ہا۔ 60 عیسائی اکھیں تے پٹی ٻدھی۔ قریب آ کے آہدن، محمد، اساں کوڑے ہیں، اساں جزیہ ݙیندے ہیں، ساݙا سردار روندا ٻیٹھے، رڄ رنا محمد۔ آہدے، یا علی، میݙی دھی کوں گھر گھن ونڄ۔ جیلے علی آکھے، ڄل ماء حسنین دے گھر۔ آہدی اے، بابے کوں آکھ گھن کیوں آئیں؟ تھکا تاں نئیں ٻیٹھا، کیوں گھن آئیں؟ ٻچڑا بد دعا کراوݨ کیوں نوھی کیتی؟ تاں رو کے علی آہدے، عیسائیں کوں شکست منی اے۔ آہدے ہن ہر شے گھن آوے ہا، دھی نہ آوے ہا۔ ہک او ویلا اے عیسائیں جرمانہ ݙتے، ہک ویلا اے کھڑی اے، تھک پئی اے، ٻہݨ دا کوئی نی آہدا۔ اللہ مان، اللہ مان، اللہ۔ نمی پڑھ سڳدا۔ نمی پڑھ سڳدا۔ نہیں پڑھݨ ݙتا ویندا۔ نہیں پڑھݨ ݙتا ویندا، ورنہ بھا نہ ٻلے ہا۔ مجبور ہاں۔ مجبور ہاں۔ فضہ ڳل لائے۔ آہدی اے، ہک پیشی تے ول ای ونڄݨے۔ پڑھوں، شہادت تاں پڑھݨی ہے۔ رنگ وٹیندا، رنگ وٹیندا میݙا پتر، رنگ وٹیندا، رنگ وٹیندا۔ میکوں ونڄݨ دا رکھو، اگر پڑھݨا ہوندا تاں بھا نہ ٻلے۔ میں دھیاں دے پردے قربان کر ݙیواں۔ صرف 71 ݙینہہ پیو دے بعد مباہلے دے جیندی رہی ہے۔ ہک لفظ آہدی ہے، بابا میں عافیہ۔ 71ویں ݙینہہ حسنین کوں آہدی ہے، نانے دے روضے تے ونڄ۔ میری شفا دی دعا منگو۔ جیلے حسنین ٹرنا، آہدی، اماں فضہ، میں پئی سمدی ہاں۔ جے توڑی قرآن دی آواز آوے سمجھیں جیندی ہاں۔ جیلے قرأت دی آواز مک ونڄے، سمجھیں ݙکھاں درداں توں بتول جند آزاد کرا ڳئی۔ روضے اچ حسنین، نانے دی قبر پکڑ کے حسین آہدے، نانا، اساں غریب ہیں۔ شاباش۔ قمر توڑی محمد ٻاہر آئے۔ کیا پڑھاں؟ آہدے، نہ منگو دعا، ول ونڄو، ماء مر ڳئی۔ حسین دیاں چوٹاں ہوا اچ اُݙ ڳیاں۔ جیلے ویڑھے آہدے، دائی میݙی ماء کتھے؟ آہدے، مدت دے بعد سم ڳئی ہے۔ سید آہدے، کنڈا کھول، میں ماء کوں ملداں۔ دائی آہدی ہے، منع کر ڳئی ہے۔ حسین آہدے، مد گزری ہے، علم نوی میں کون ہاں۔ کیا بات ہے، او رووݨ والا۔ کنڈا پکڑ کے آہدے، اماں میں غریب ہاں۔ جیلے غریب دا ناں آواز آوݨ ݙے۔ شاباش۔ اوکھا ڳالھ ہی ہے نا۔ وݙا ساتھ ݙتے ای میݙے نال، وݙا ساتھ ݙتے ای۔ درد نہ گھن ونڄا دارے توڑی۔ ہک ڳالھ۔ در کھلے۔ حسین قریب آ کے آہدے، اماں میں تیݙا غریب پتر ہاں۔ ماء دی میت کمبی، آواز نہیں آیا۔ حسین آہدے، ادھار اڄ توں نہ ٻلیندی، کل میں نہ ٻلیساں۔ پچھے ہتھ ہی کھلن تے آواز آہدے، واللہ۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ بچڑا، اے کوئی نہیں، اے میکوں ول ول، اے میکوں ول ول اے ݙکھیندے۔ میں کوئی دربار اچ کھڑݨ ݙتے بتول کوں۔ اے تاں اوں ویلے پاڑیا ہانے جیلے منگیا ہاسے میݙا حق ݙیو۔ رو گھنو، اگر پڑھ سڳدا ہوندا تاں بھا نہ ٻلے ہا۔ لیکن بڑی مجلس سݨی ہے، راضی ہے بانیاں۔ آخری ڳالھ کرنا۔ 1:30 وڄے رات دے بتول دا جنازہ چلے۔ توجہ ہے، ہک مونڈھا ہلی ݙتی آندے تابوت کوں۔ تھکا تاں نہ ٻیٹھا۔ میں دھیے دے پردے قربان کراں، ہک سلمان ݙتی آندے۔ پچھلے پاسوں ہک فضہ چائی آندی اے۔ ݙو مردݨی ٻچے نے ان چائی آندن۔ جیلے جنازہ ٻاہر آئے، علی آہدے، حسین، تابوت دے تلے کون ہے؟ آہدے، بابا، میݙی دھی، میݙی بھیݨ زینب ہے۔ سید آہدے، ماء دا تابوت رکھو۔ جیلے رکھے نے توڑے جو ادھ رات آئی، علی پڳ لاہ کے دھی تے پائی ہے۔ آہدے، بابا مری، توں کیوں ٻاہر آ ڳئی؟ آہدی اے، بابا میݙی ماء ہے۔ شاباش رووݨ آلا۔ اوں ویلے کن ڳیا علی جیلے حرامی آکھے زینب ہی ہائے۔ آفرین۔ راضی ہے۔ جزاک اللہ۔ اللہ تہاݙے ٻچڑے دی زندگی دراز رکھے، میݙا اللہ مجلس قبول فرما۔ صدقہ بتول دا، بانی مجلس کوں حیاتی اللہ سائیں دی جوڑی دا صدقہ بچڑا عطا۔ میݙا مولا مومناں دی جیڑھی نیک آرزو ہے، بتول دا صدقہ پوری فرما۔ بانیان مجلس، بانیان مجلس دے جیڑھے بزرگ دنیا توں چلے ڳئے، خدا بندہ میݙی سائن دا صدقہ انہاں کوں شفا بخش، انہاں کوں جوار حسین اچ بلند مقام عطا۔ میݙا اللہ جیندی جیندی نیک آرزو ہے، میں ذمہ وار ہاں، پوری فرما۔ سائن بتول دا صدقہ میݙے حال تے ہی رحم فرما۔ خدا بندہ ہے، مجلس ہمیشہ دائم و قائم رہے۔ ٻارہویں سرکار دا ظہور فرما، ساکوں مولا دی زیارت دے قابل۔ راول عسکری دے بابے زندہ ہن، سی انہاں کوں شفاء کلی کاملہ عطا۔ سائن بتول دا صدقہ انہاں دی زندگی دراز ہووے، انہاں کوں شفاء کاملہ عطا فرما، انشاءاللہ خیر ہو۔ جیڑھی مومن دی نیک آرزو ہے پوری فرما، ساݙے دھیاں بھیݨیں ٻیٹھے نے، انہاں دے پردے دی حفاظت فرما۔ خدا بندہ وارث دے ظہور تعجیل فرما، ساکوں مولا دے قدم شہادت نصیب فرما۔ میݙے مولا دے لشکر دا سپاہی بݨا، خیر و برکت نازل فرما۔ اللہ۔